جی السلام علیکم ناظرین، میں ہاں مزمل فاروق، تے تساں پئے میرے یوٹیوب چینل مزمل فاروق دے ناں توں۔ دوستو، ایں ٹائم میں موجود ہاں، پچھے ݙیہدے پئے دکاناں ہن پیاں، میں موبائل مارکیٹ وچ موجود ہاں۔ تساں آہدے پئے ہوسو موبائل مارکیٹ ہے مگر بند ہے پئی۔ جی ہاں ناظرین، اے بند ہے پئی، حالی ایندا افتتاح وغیرہ کرݨے۔ تے اساں اپݨی، تہاکوں پتہ ہے کہ نویں شاپ اوپن کرݨی ہے، اوہ اوپن کریندے ودے ہیں۔ تے اوندے بینر وغیرہ، بورڈ وغیرہ لاوݨے ہن، اوہ لاوݨ آئے ودے ہیں، اوہ تہاکوں میں ݙسینداں۔ جی ناظرین، اے پئی ساݙی دکان، ماشاءاللہ۔ حالی ایندے بورڈ وغیرہ، بینر وغیرہ لاوݨے ہن، اے والی دکان اوکے ہے پئی۔ تے اساں وی ایویں بݨاوݨا چاہندے ہیں، اللہ خیر کرے، انشاءاللہ بݨ ویسی۔ جی دوستو، ݙیکھ سڳدے وے، حالی اساں بینر وغیرہ اے لیندے ودے ہیں دکان دے۔ اے ݙیکھو، دکان میݙے اپݨے ناں دی ہے بھائی، ماشاءاللہ، مزمل فاروق موبائل شاپ، ریپیئرنگ لیب، تے سارا کجھ مدنی بلوچ بھائی ہن پئے۔ نمبر اتھاں مدنی بھائی دا ہے، جیڑھا دوست وغیرہ کانٹیکٹ کریسی مدنی بلوچ نال، بھائی ہن پئے، انہیں نال۔ میں اپݨا نمبر اتھوں واسطے نہیں لکھوایا، کیونکہ اکثر لوگ ولا تنگ کریندن، کوئی ڳالھ ہووے نہ ہووے، ایویں ہی کالاں وغیرہ کر ݙیندن۔ جیڑھا دوست انشاءاللہ دکان دا وزٹ کریسی، اوکوں اساں ولا اپݨا کارڈ ݙیسوں، اوندے اتے میرا نمبر ہوسی پیا۔ باقی سیڑھی وغیرہ گھروں چا آئے ہیں، ہݨ بینر وغیرہ لیندے ہیں، ولا تہاکوں ویڈیو مکمل ݙیکھسو۔ تے جیڑھے ساݙی پچھلی شاپ والے کسٹمر ہن پئے، انہیں کوں میں لوکیشن ݙسینداں کہ سامݨے ہے پیا جی مین روڈ، ٹھیک ہے، او ہے پیا مین روڈ، تے او والا روڈ آندے ایں سائیڈ توں پچھوں ڳلی ہے پئی، او جول کے ݙسینداں، اے پئی موبائل مارکیٹ، تے جلو ول او ݙسینداں تہاکوں میں کیڑھی جگہ ہے پئی۔ او والی ڳلی آندی ہے ڈاک خانے دے سامݨے، ٹھیک ہے، پوسٹ آفس، او والی ڳلی ݙے گھن کے آسوں، ایویں پئی شبیر علی والی ڳلی۔ اوندے علاوہ اے ہے پئی جی موبائل مارکیٹ، حالی اتے تعمیر تھیندی ودی ہے، او تھی ویسی ولا ݙسیسوں۔ باقی او والی جیڑھی پراݨی مارکیٹ ہے پئی، اوندا روڈ او والا ہے پیا۔ جی اے دکان ہے پئی، تساں ݙیکھ سڳدے وے ایݙو کنے، اے اتھاں آوݨ دے بعد جی اے 1، 2، 3، 4، چوتھی دکان ساݙی ہے پئی، تہاکوں ݙکھینداں۔ جی اے ہے پئی دکان، ہک واری لازمی وزٹ کریسو، حالی او والا دروازہ کھلویندے ہیں، ولا او وی تہاکوں ݙکھیسوں۔ بلب وغیرہ لڳے ہوئے ہن پئے، حالی سردیاں ہن پیاں، حالی پکھا وغیرہ فٹ کرݨے، او وی کر گھنسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے لازمی انشاءاللہ وزٹ کریسو ہک واری، تے لائک کر چھوڑو۔ تو ہݨ میں ڳلی وچ موجود ہاں، او والی جیڑھی ڈاک خانے دے سامݨے، پوسٹ آفس دے سامݨے والی ڳلی ہے پئی، اے والی۔ تے اگر ایں سائیڈ تے ݙٹھا ونڄے تاں اے ہن پیا دکاناں۔ سائیڈ تے پہلی دکان بݨدی پئی ہے، تے اگر اوں سائیڈ توں ݙٹھا ونڄے تاں اݙو ولا اے چوتھی دکان بݨدی پئی ہے۔ تاں اے والی ڳلی ہے پئی۔ بھائی آ ڳئے ہن، انہیں کنے تہاݙی ڳالھ بات کرویندے ہیں کہ او کیا آکھݨا چاہندے ہن، تے آؤ ول ملدے ہیں۔ جی السلام علیکم بھائیا۔ وعلیکم السلام بھائیا جی۔ کیا حال ہے؟ ٹھیک؟ الحمدللہ۔ اچھا، ݙسیسو ولا دکان دے بارے۔ جی ہاں سائیں، اے آلریڈی دکان ہے پئی۔ او وی ہے پئی، نال جیڑھا نا اے ݙوجھی شاپ شروع کریندے پئے۔ چھوٹا بھائی مزمل فاروق ایندے اونر ہن۔ تے اے انہاں دے ہینڈ اوور ہوسی، اوکوں جیڑھا نا او کریسن۔ باقی جیڑھے ساݙے دوست ساݙی ویڈیو ݙیہدے پئن، موبائل فیلڈ دے حوالے نال کوئی وی مسئلہ ہووے، کوٹ ادو مارکیٹ دے وچ اینی تھنگ، کوئی وی پرابلم، تاں ساݙی ݙوہیں shops, Ali brothers mobile shop and Muzammil Farooq mobile shop, اتھاں ساݙے سروسز اویلیبل ہن۔ چلیں، شکریہ۔ جی دوستو، کم فائنل تھی ڳیا، ہݨ میں پیا گھر۔ تے انشاءاللہ جیڑھے ویلے ایندی سیٹنگ کرݨ پوسوں، کاؤنٹر وغیرہ رکھسوں، اوندے بعد شیشے وی حالی لاوݨے ہن، او وی لیسوں انشاءاللہ۔ باقی دعائیں یاد رکھیا، ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اپݨا خیال رکھیسو، بہت سارا پیار، اللہ حافظ۔